عدل الهی بودگ. عدل الهی یک از اهمترین بحثای منی توحید، امتر که عرض کد. قدر زیاد اهمیت پیدا کنه. منی ازی زیاد اشکالات و اعتراضها موشه نسبت به عدل الهی که او اشکالا هم از نظر عقیده بسیار اهم است که مو جوابای شی خبر باشی و هم از نظر اعمال انسان و افکار انسان بسیار اهم است. بعضی موضوعات را ما اینجی نتانستم شما را در تفصیل برای شما بیان کنم، مثل مقصد زندگی و معنای زندگی یک از اهم بحثا است که امو بعضی نکات د ازو مربوط منی کلاس آمد، لیکن تفصیلی اگر او را عرض موکدم شاید کم از کم 10 کلاس د کار داشت. خاطر ما او را د اوتر د دیتیل بیان نکدم، لیکن است از اهم بحثا که فلسفه خلقت و معنای زندگی چیه، از بسیار اهم مسائل است که مو باید خبر باشی تاکه زندگی بری از مو معنادار باشه. ما بری از ما بسیار زیاد سوالا ما از طرف مردم د ذریعه ایمیل یا میسج پرسان مونن که زندگی برای بسیاری آدما انتر بی کیف است، بی رونق است و منی ازو خوشی نیست، انتر کیف را، رونق را احساس شی نمونن منی زندگی. و فرق هم نمونه که اونا پیسه‌دار باشن، مالدار باشن یا غریب باشن، تمام کد ازی مسئله دوچار هستن، چون کیف زندگی و لذت زندگی و خوشی شی یک چیزی نفسیاتی و فکری است، د فزیکل اشیا زیاد تعلق نداره. مو زیاد که است خوشی را و آرامش را د فزیکل اشیا مو تلاش مونی. مو خیال مونی خوشی منی خانه خوب است، منی کالای خوب است، رونق زندگی منی ایتر مادیات مو تلاش مونی. لیکن امروز یک چیز ثابت شده است، از نظر علم نفسیات و سایکالوژی هم ثابت شده که د فزیکل اشیا زیاد تعلق نداره. ممکنه یک آدم از نظر مادیات بسیار د خوب استیتس باشه، لیکن در عین حال زندگی شی انتهایی دیپریس باشه، مریض باشه، آخر شی خودکشی کنه که مثالای شی بسیار زیاد است. مثل جاپان یک از ازو ملکای که از نظر اقتصادی د امتو خوب ملکا منی دنیا حساب موشه، از نظر اقتصادی، از نظر سهولیات زندگی جاپان، مثلاً باز یورپ است، امریکا، اینا از نظر اقتصادی خوب ملکا و خوشحال حساب موشن، لیکن منی ازونا ریشوی خودکشی ازی نسبت د ملکای از مو زیادتر است. امو ریشوی شی دیگه یک چیز ثابت شده که خوشی و آرامش و کیف و لذت زندگی منی مادیات نیست، د اندرونی چیز است. دیگه از این نظر ای بحث معنای زندگی بسیار اهمیت پیدا مونه که مو کد شی آشنا بشی و ای یک بسیاری بحثای د بحث عدالت ربط داره. وقتی که آدم مقصد ام عدالت را درست مفهمه و مقصد امی تفاوت‌ها، تبعیض که مو قبلاً جواب شی ددی ای را و همچنین مرگ و بلاها و مصیبت‌ها، مثلاً اینا را وقتی آدم مفهمه که مقصد از اینا چر پیدا موشه و بری از مو چی فایده داره، واقعاً باز آدم منی بلاها هم مثل بی‌بی زینب سلام الله علیها موگه که ما رأیت الا جمیلا. ای بسیار اهم گپ است که د او قسم مصیبت دیدم یک آدم با زندگی هنوز بری ما بسیار زیبا و جمیل است، یعنی کیف داره، خوبصورتی ظاهر بری آدم کیف میره، آرامش میره، سکون میره. دیگه ای که را باید که آدم سیریسلی تاپیک را بخوانه، استڈی کنه. دیگه ما تفصیل نگفتم، چون که بنیاد ازی باز همو بحث توحید، همو دلایل اونا بودن. اگر اونا او تر که عرض کدم به مختصر، اگر او بری از مو کلیر نبوشده، بس ای بحث معنای زندگی را ما پیش می آوردم، هم ای بحث شمور مطمئن نموکد. ای باز هم بنیاد شی همو بحث است. از ای خاطر او اگر کلیر باشه، همی درسای قبلی که منی توحید بود، دلایل شی بود، اگر او خوب بری شمو کلیر باشه، بعداً معنای زندگی هم بسیار زیاد بری شمو کلیر موشه. لیکن بازم او علیحده علیحده سیریز کلاسا را منی بحث عدالت که مو می وقتی عدالت الهی را ثابت مونی، بس چند اعتراضات مایه. اولنه اعتراض را مو تفصیل توخ کدی، جواب شی رم بری شمو بیان کدم که او اعتراض ای بود که چرا منی دنیا، اگر خدا عادل استه، چرا منی دنیا تفاوت‌ها و تبعیض‌ها وجود داره؟ یعنی چرا دسکریمینیشن استه، چرا تایچی پالچی استه، چرا غریب و امیر استه، لایق و نالایق وجود داره، خوبصورت و بدصورت استه و امثال ازی دیگه فرق‌ها که منی انسان استه، چرا استه؟ انسانا تمام شی مخلوق خدا استه. ابو قبلاً که خدا دشمنی نداشته، پس خدا چرا ای فرق را منی انسانا ایشته، ای تفاوت‌ها را و ای تبعیض‌ها را ایشته؟ که ای را از اهم‌ترین سوالات تقریباً بوده که بری شمو جواب شی عرض کدم، لیکن خبر ندارم شمو او تر زیاد سوال نکدین. او را خوب کریټیکل انالایز نکدین، کریټیکلی خوب او را چیز نکدین. او بسیار اهم بحث است، باید شمو او را خوب منی ډسکس کینه اور هر چی که منی شی یگو خامی، جوابات که ما عرض کدم، اگر خامی منی شی معلوم بیده، باید بگین، چون ما خود مم لازم دارم، بری ازی که علم از مم زیاد شونه، ما لازم دارم که اعتراضات باید میشه. البته ما خودم که خواندم، بسیار زیاد کتابا خواندم و بحث کدم زیاد. دیگه ما در او حد که بری شمو عرض کدم، دم دو جوابا رسیدم. البته خود ما مطمئن هستم و قانع هستم، لیکن بازم شمو باید پرسنلی بری، گفتم منی ازی کلاس بری قناعت از ما باید اعتماد نکنین. شمو باید پرسنلی خود شمو دمزو اطمینان باید برسین. ایره که چونکه مثلاً علمای از مو، مجتهدین از مو یا اینا چونکه تحقیق کده و یگو اعتراض نبوده، مثلاً ای کافیه. ای بری یک عام آدم صحیح است، لیکن بری شمو امروزنه جوانا که زیادتر مو چیلنجز روبرو از مو استه، باید پرسنلی هر کدام مو خود مو دمزی گپ واقعی برسی و مطمئن شونی و هر چی که سوال تند استه، اعتراض تند استه، باید بری از مو حل شده باشه و ای نیاز ده مباحثه و ډسکشن داره و تفکر داره که بازم ما شمو می خواهش را دارم، التماس را دارم که د ای نگاه دوباره مو بحث را که نسبت د تبعیض بوده و د خیال پنج پوینت ما د جواب شی عرض کردم، یک دفعه دوباره مو را ریوایز کنیم. دویمنه اعتراض که بری عدالت الهی بیان موشنه، او اعتراض نسبت به مرگ است که موگه اگر خدا عادل است، بس چرا مرگ و نیستی را بری از مو قرار داده؟ ای دویمنه اعتراض. میگه مای. اولنه اعتراض بوده که تبعیض و تفاوت چرا است که مو جواب شی توخ کدی. دویمنه است که مرگ و نیستی چرا است. منی تمامی از اعتراضات که نه دیگه شی رم عرض کنم، منی تمام از اعتراضات ای چیز آمده که موگه اینا کد عدل الهی سازگار نیه. اگر خدا عادل است، چرا تبعیض و تفاوت و اختلاف را منی صلاحیتای انسانا، منی خوبصورتی از اونا، منی دولت از اونا، منی لیاقت از اونا، دا چرا تبعیض ایشته یا تفاوت ایشته؟ پس ای اگر عدل استه چرا ای کار نکنه؟ ای کدر چی سازگار نیه. و بعضی ملحدین د او قدر رفتن که امی تبعیض و امی اشکالات را بیس جور کردن که پس خدا هیچ وجود نداره. ای بیخی بس د انتهای شی رسیدن. اونا گفتن چونکه تبعیض و تفاوت کد عدل سازگار نیه، پس معلوم شه خدای عادل وجود نداره و خدایی که عادل نباشه، پس او خدا نیست. پس چونکه تفاوت و مرگ و نیستی اینا وجود داره، پس خدا وجود نداره. ای را او هم انتهایی قدم را بار کردن که اینا البته ما جوابای شی عرض کردم بریشون. دویم شی موگه چرا پس مرگ و نیستی است؟ اگر خدا عادل است، پس مرگ و نیستی چرا است؟ موگه درست، شمو د ای اولنه سوال شمو چی گفته بودین که قبل از خلقت هیچ کس بری خدا حق نداشت، چون تمام از مو نابود بودی، معدوم بودی و نیستی و فنا بودی، هیچ چیز نبودی که بری خدا او حق داشته باشی. اونجا یک پوینت که شما شمی بوده که پس موجودات بری خدا هیچ حق نداشته که حالا او باید خدا رو بگم تو حق از ما ضایع کردی. لیکن منی دویمنه سوال ای موگه درست، قبل از خلقت حق نداشته بوده هیچ چیز، لیکن حالی که خلق شده، حالی که خلق شده، حالی او حق خو داره بری خدا که او باقی بمونه. چون حال وقت انسان پیدا موشه، کد ازی دنیا انس می‌گیره، کد آسایشای دنیا انس می‌گیره، انسان می‌خوایه که باقی باشه، زنده باشه. دیدین، منی هر انسان ای آرزو است که ما زنده باشم، همیشه باقی باشم و فنا منی از من نباشه. ای د مختلف طریقه انسان امی چیز را از خود خو نشان ده که انسان، هر انسان خواهش باقی مندو را داره، زنده مندن را دوست داره. همزو مردمان ده اولاد دوست داره. چرا خیال نه که ما د صورت اولاد اگر ما فرض بمونم، د صورت اولاد یک نه یک رنگ وجود ما منی ازو دنیا مونده، مردم ازو اولاد خوش داره. یا مثلا مردمان کتاب لیکم نه، گو بیلدنگ جور نه، گو چیز جور نه، د کوم ور نامای خو لیکم نه، فوتوی خو می‌گیره. اینا تام چی؟ آثار ازی که انسان بقا را دوست داره. چون که نه فوتوی ما یعنی باقی چیز مونده، ما نباشم. پس اینا موگه وقتی حالی که پیدا شد، انسان حق بقا را داره. اگر خدا عادل، چرا ای حق را از مو می‌گیره؟ مو کد ازی دنیا خدا خلق کد مور، کد دنیا مادی مو انس گرفتی، کد آسایشای ازی مو انس گرفتی و لہذا از مو لذت برمونی، ولی حق داره که مو زنده باشی. تازه مو کد ازی دنیا انس می‌گیری، کد شایش خدا مورا مرگ میده و موت میده و مو موری. مثلا تازه اولاد مو پیدا شده، تازه می‌خوای خوشیای ازور بینگنی، کلانی ازور بینگنی، عروسی ازور بینگنی، تازه ای سالا شده خانه جور کدی، یعنی امثال ازی می‌خوای خوشیا بینگنی که مرگ مایه و ای خواهشات از مورا نابود مونه. و مو قبلا حق نداشتی بری خدا، لیکن حالی که مو زنده شده، حالی مو حق داره که کد ازی چیزا باشی، حق بقا را، حق زنده مندن را داره، لیکن خدا نمیده مورا و ای حق را از مو می‌گیره. پس ای کد عدالت الهی سازگار نیه. خب، ای جواب شی بری از مو کلیر است که د اینجی مو موگی خدا مرگ که است از نظر اسلام فنا و نیستی نیه، یعنی مرگ انسان نابود نموشه. مثل ممکنه بعض ادیان منی دنیا است که اونا موگه انسان که مرد ختم، بالکل نابود موشه، از بین موره، دیگه هیچ چیز نمونه. لیکن مسلمان که عقیده توحید را داره و بری روح عقیده داره که انسان حقیقت شی روح است و روح یک نان مٹیریل چیز است یا غیر مادی است یا میتافیزیکل چیز است، او فنا نداره، نیستی نداره، انسان فانی نموشه، نابود نموشه انسان، بلکه مرگ چیه؟ از یک دنیا د دیگه دنیا منتقل شدو، یعنی خاطر آدم انتقال شد، یعنی چی؟ از ای دنیا منتقل شد د دیگه دنیا. مرگ انتقال است، نه فنا و نابودی و نیستی. از ای نظر هیچ کار هم نشده. خدا ده اینجی او ره قرار داده بودن برای یک مقصد که اینجی باید او آماده شونه، تربیت شونه برای یک دنیای بزرگتر و وسیع‌تر. ای دنیا محدود است. منی شما قبلا هم منی کلاس، منی مختلف بحثا آمد که اینجی امکان نداره تمام انسانان تریلینر باشن، امکان نداره. منی کل دنیا موگه سرمایه تمام دنیا را که حساب معلوم نیه، موگه 40-50 تریلین دلار همی طرح موشه، از ای زیاد نیه. ولی زیاد شونه ده او حساب 50 نفر 1 تریلین پیدا کنن، یعنی آی ټایم 7 ارب آبادی دنیا است، ای محدود است. لیکن او دنیا چیه؟ دنیا ازی کده بزرگتر و وسیع‌تر است، ازی کده زیباتر است. اینجی که انسان آمده، برای ازی تربیت آمده که انسان اموتر که ده شکم مادر خو دیده اعضای شی جور موشه، اونجی مثلا برای چند ماه است اعضای ازو جور موشه، دست و پای پیدا مونه، مغز پیدا مونه، چیم و گوش پیدا مونه، آماده موشه برای ازی که منی ازی دنیا وارد شونه، ده ازی دنیا داخل شونه. چون اگر او امو پروسس را تیر نکنه و ای دنیا بیایه، او زنده نمیتنه. ممکنه چیم شی ناقص باشه، گوش شی ناقص منده باشه، نیم اگر گروت پیدا کده باشه، او مومره منی ازی دنیا. اونجی چی هم اعضای شی گروت پیدا مونه و ده ای دنیا متولد موشه. لیکن یکی اونجی اختیار نداشته بوده که دست شی چی رنگ باشه، چیم شی چی رنگ باشه، مغز شی چی رنگ باشه. ده دست خود انسان نبوده، ده دست مادر پدر شی بوده. مادر چی رنگ خوراکا بخوره، چی چیزا را فکر کنه، اینا ثابت شده چیزا است دیگه. اصلا قبل از تولد اینا اسلام گاه گفته که امو تربیت اولاد قبل از عروسی کته شروع موشه و قبل از تولد اولاد شروع موشه که اینا غذاهای حلال بخورن، فکر پاک داشته باشن. اینا چیه؟ بری جسم ازنا تاثیر مونه و از جسم ازنا منی جسم اولاد ازنا منتقل موشه. و از امزو خاطر مخصوصا موگه مادر که اولاد شی پیدا شونی، باید افکار خو را کنترل کنه، مثلا هر فکر را نکنه، زیاد بغض و کینه ده ذهن شی نباشه. امثال از اینا چون تاثیر داره اینا. دیگه بهرحال ده دست از مو هم ده مادر مو پدر مو رنگا بوده، امو رنگا مو بهرحال امزو بعضی خوراکا ثابت شده، یعنی اینی خوراکا را بخوره مادر، بچه ازو ذهین مایه، هوشیار مایه. و اگر مثلا ده مقابل شی اینی خوراکای دیگه بخوره، بری مغز ازو دیگه نقص پیدا موشه یا کمزور ذهن پیدا موشه. اینا تمام ثابت شده چیزا. از مکتب از مو اسلام مخصوص بعضی دعاها را موگه، مثلا مادر که قرآن زیاد میخوانه بری اولاد شی، اینا تاثیرای شی ثابت شده. لیکن بهرحال هر چی که بوده، او بری مادر مو دیپند موکده بوده، بری پدر مو دیپند موکده بوده، ده دست از مو نبوده. لیکن ده ای دنیا که مومدی، باز درو مو متولد موشی بری یک دنیای دیگه، باز مو جسم خو درو، جسم مو دست و پای پیدا مونه تا که ده او دنیا باقی باشه. روح انسان ده یک دیگه جسم نیاز داره که او ده مطابق عالم برزخ که از ای دنیا کده بسیار زیاد وسیع است که موگه اموتر که شمو گیری اورست کوه یک ذره ریت را بولی، یک ذره ریت پیش کوه اورست چی است؟ یا روی سمندر دیدین، سمندر هیچ کناره شی مکروه، روی سمندر یک قطره آو هیچ چیز نیه. ای دنیا ده مقابل عالم برزخ مثل یک قطره آو ده گیر سمندر است. ای قدر او دنیا وسیع‌تر است. خو ده اونجی مو دست و پای لازم داره، او ره مو خود مو اینجی دیزاین مونی، او ده دست از مویه. ده اینجی ما چی رنگ باشم، ده دست ما نبوده که ما گوشای ما چی رنگ باشه، روی ما چی رنگ باشه، دست و پای ما، اینا ده اختیار ما نبوده. لیکن ده عالم برزخ جسم ما چی رنگ است، او توتلی ده اختیار ما، از گفتوی ما، از فکر کدوی ما، از اعمال ما، کردار ما، مو درو دیزاین موشه، خود ما کدو. ده ای دنیا چی که مو مایی بری خدا باز گله و شکوه مونی مطابق اولنه طرح که خدایا چر ما ذهن ما کمزور است، چر ما ده خانه غریب پیدا شدم، چر ما خو فوتبالر جور شده نمیتنم. ایتر اشکالات را مو مونی که جواب هم داره اونا. لیکن ده او دنیا که بوری مو یک اشکال بری خدا اعتراض نمیتنه. خدا موگه چر خود تو هر چیز را دیزاین کدی، خود تو کدی. هر فکر تو، هر کار تو تاثیر داره، او جسم را تو درو دیزاین کنی. پس از او نظر که مرگ فنا و نیستی نیه، بلکه انسان بری ازی مقصد آمده. اگر همی چیز را آدم باور کنه، آدم بسیار زیاد محتاط باشه که ریزه ترین کار آدم، حتی که ریزه ترین فکر آدم بری ازو جسم انسان که کچی د عالم برزخ استه، بریش تاثیر مونه. اور او خود شی طرح دیزاین، هر چیز تا خود شی کده، از دست خود خو کده. قرآن موگه ذلك بما قدمت أيديكم، از دست خود خو تو ای چیز را دیزاین کدی، حال از خدا گله نمی‌کنی. خدا موگه ما تو خبرم کده بودم، خبر کده بودم، انبیا را رئی کدم، پاک انسانا را رئی کده بودم، معصوم انسانا را رئی کده بودم که تو خبر بیده، تر قصه دو چیزا ضایع نموره، هر عمل تو موره اونجی مجسم مشته. لیکن تو لاپرواهی کدی، حالی باید که تا اونجی زندگی بس فنا ندره، بس همیشه است اونجی. لہذا چیه؟ بس منتقل موشه، روح از ای بدن تعلق شی ختم موشه که از او بدن تعلق پیدا مونه. ای مرگ، پس مرگ فنا و نیستی نیست. سیمنه اعتراض که موشنه، بله بلاها و مصیبت‌ها موشه، بلاها و مصیبت‌ها که موگه اگر خدا عادل است، چر بله مو بلاها و مصیبت‌ها مایه؟ خو مو یک چیز را مینگری، منی زندگی مو بسیاری کارا موشنه، پریشانیا بریز مو مایه، بلا مصیبت بریز مو مایه. دیگه اینا چرا مایه؟ اگر خدا عادل است، چر مور نمیله مو قرار باشه؟ همیشه زندگی مو همیشه منی شی یک نه یک رنگا دستربنس است. مثلاً روز و شاو موشه، تازه مو میخوای روز را کیف کنی، تازه کم د کارای خو میرسی، مینگری شاو شو. شاو تا خاو مونی، میخوای آرامش مو کمپلیت شونه، واپس روز شروع موشنه. گرمیا مایه، یخیا مایه، آدم همیشه ایتر د یک حالت نیست. د گرمیا تازه درو عادت مونی که گاه گرمیا ختم موشه، یخیا مایه، بس یخیا آدم را اذیت مونه. بس د یخیا تازه کم درو عادت مونی که یخیا ختم موشه. امیتر سلسله زندگی چلیده رئی. منی شی بسیاری آدم مسائل را، پرابلما را فیس مونه. اینا هم تو، مگر اینا را آدم درست، ای تمام چند بحثا استه، او د معنای زندگی د بیش تعلق داره و تفصیلی است و بسیار هم یک خوب تاپیک و خوب موضوع است که آدم خبر باشه که اینا اگر این مقصد بلاها و مصیبت‌ها را آدم خوب نفهمه از دل و جان خو، بس امی بلاها و مصیبت‌ها او را زندگی بیزار مونه. اور ای بری هر کس مایه، او که مالدار هم است. مو حالی باور مو نمایه که یک آدم مالدار مثل یک غریب آدم امیتر بلاها و مصیبت‌ها بری ازو هم مایه، اون زندگیش دسترب، فرق نمونه بری. ٹھیک ہے، او کم پیشی وسایل است، لیکن د نظر بلا و مصیبت اون گرفتار است. بری ازو هم ټنشن است. او ټایم هم گفتم شما که مو تا حال یک چیز د ذهنای مو مونده که مو خوشی و آرامش را منی مادیات، منی فزیکل اشیا تلاش مونی، درون خو تلاش نمونی. او درون از مو است، د برو مو تلاش مونی. مثل قبلاً هم شاید یک لطیفه رو گفتم، مثل یک آدم مینگرنه که یک افغان درو د روډ، د گلی خو درو او چیز پیدا مونه. بس ای اور موگه که درو چیکار مونی؟ بس ای افغان موگه که ما چاپی مه گم شده، مو ره درو پیدا مونم. ای آدم موگه خو چاپی د کجا گم کده بودی؟ موگه چاپی ما د کمره گم کده. بس ای آدم خنده مونه، د کمره گم کدی، چر منی گلی درو اور پیدا مونی؟ موگه اینجی چونکه روشنیه، اینجی معلوم نیه، پیدا مونم. مو هم امی کار را، مو خوشی را منی گلی پیدا مونی، خوشی منی دل از مو است، او درون از مو است، مو اور برو تلاش مونی. او این خاطر ملاو نموشه، چون د اونجی نیه. مو د فزیکل اشیا تلاش مونی. تا ای گپ را مو فهمی که خوشی منی گاڑی خو، کالای خو، خانه خو نیه، گاه پیر شدی. باور نمونی بری او آدمایی که امی پروسس را تیر کده. بری خود از ما کم و بیش ایتا مسلم شده. هم که استڈی کدوم، هم ایتا آدمار که از نزدیک دیدم، از نزدیک که دیدم، یک خو امیتا که مو یک ټیما میشنویدی، بسیاری رفتم دم شهر شی، از نزدیک دیدم، امو طرف بسیاری هم مسائل خو کد از مو شیر مونه که مو مشوره بدی یا مو راه حل بری ازو پیش کنی. پرسنل چیزای زندگی خو، بسیار سیکرت گپای خو هم موگه. دیگه ما از بس که زیاد آدم مردم این واقعی دیدم که همی آدم که ما از برو تو موگه چیقس، خیال موگه چیقس آدمی خوش است، چیقس منی زندگی ازی آرامش و سکون است، لیکن آنی تو بیچاره از ما کده زیاد مسئله داره، بیخی دنیای مسائل جور شده. ایقس آدمان ما دیدم که خود ما همی باور را پیدا کردم که واقعی آرامش و سکون و لذت منی فزیکل اشیاء مادی نیست، در درون خود انسان است، در منی ایمان و منی افکار انسان است. او افکار اگر وای امیته منی بیس عدل الهی و منی توحید و دیگه بیسا اگر بیلنس پیدا کنه، باور کن خوشی منی امزینا است. و اگر نه، چیزا پیدا مونی نیستی دیگه، نه ما هر چی که بگم، قرآن هر چی که شمو بگه، شمو باور شمو نمایه. موری خود شمو امی پرکټیس مونی، باز او وقتی که 40 ساله، 50 ساله شدیم، دیدین واقعی امو گپ راست بود، خوشی منی ازی چیزا نبود، لیکن تا او وقت عمر آدم از بین رفته دیگه. حال دیگه موقع نی که مو دوباره جوان شونی و حلال و حرام را دوباره رعایت کنی. حال تا که جوانی مو د غم حلال حرام نموشی، د غم ازو موشی که منی فزیکل اشیاء خوشی تلاش کنی، آرامش را. این مایه موگی خو اول موگی موترسایکل شاید باشه، بسیار مسائل باشه، موترسایکل گیر آدم مایه موگه نه، نه، خو چی، هزار مسئله دیگه مایه، گاڑی بهتر است. همی تر آدم همی تر مثل بچای ریزه همی تر شیفت شده موره د اشیاء، آخر شی موگه نه، واقعی وقت خو ما ضایع کردم، خوشی منی ازی چیزا اصلا هیچ نبوده، او درون از ما بود، منی قلب انسان. لیکن او ټایم دیگه وقت نیه که آدم ریکاور کنه دیگه. این چیزا که اگر این سوال ها درست حل نشده باشه، بسیاری این مسئله پیش میاد، آدم موره د برو تلاش نمودر که حافظ شیرازی هم که یک از عرفا بوده، منی شعر خو امی گپ را گفته. او موگه که سالها دل طلب جام جم از ما می‌کرد، آنچه خود داشت ز بیگانه تمنا می‌کرد. بسیار خوب شعر. لیکم کن، میشتو هم کنی که چی موگه، سالها دل طلب جام جم از ما می‌کرد، موگه دل انسان، موگه دل از مو، سالها از مو جام جم را طلب موکد. یعنی در جام که منی شی خوشی ها باشه، آرامش و سکون و قراری باشه، بیقراری نباشه. سالها دل از مو امی چیز را می‌خواهد. تمام آدما دیگه جام جم می‌خواهد، یعنی او تا چیزی که آرامش و سکون و قرار برای از مو باید. لیکن چی موگه؟ آنچه خود داشت ز بیگانه تمنا می‌کرد. از دیگه می‌خواسته. از خانه خوب خیال موکد، منی خانه خوب است، او جام جم است، منی گاڑی خوب است، منی پیسه زیاد است، منی کالای خوب است، منی خوبصورتی است، منی ازی چیزا او را همیشه تلاش موکد، در حالی که او خود شی داشته، منی خود شی امو چیز بوده. لیکن وقتی تمام چیزا را آدم مینگه، نه، وقت جوانی تقریبا نه او در خانه خوب داره، ممکنه چیزا نداره. انالی شروع مونی، از 20 سال، 25 سال بعد باز امی تلاش را شروع مونی، بس تا 50، 60 سالگی خو امی تا تلاش کده موری، از او بعد 60 سالگی خو موفهمی که واقعی منی ازی چیزا نبوده، د دل خود هم. لیکن حالی او سنهری دور از بین رفته دیگه. د 60 سالگی آدم نمی‌تنه که او ایمان را، او کیف را، او سرور را و او عرفان را پیدا کنه که د جوانی خو می‌تنه. از او وقت دیگه آدم ریکاور نمی‌تنه دیگه. از او بعد میشنه بس موره سر خواب ټایم خو پاس کنه، منی مسجد تیر، لیکن او قدرت ایمانی نداره که یک جوان کد یک استغفار خو می‌تنه، کد یک رکعت نماز خو می‌تنه، یک آدم پیر چند روز هم اگر کنه، او طاقت را نداره. چون جوانی، یعنی واقعی سنهری دور انسان امی است. اینی چیز یک روز امی ده که مردمان فالتو فالتو میسیجا را، این میسیجای پیجا بریز مم زیاد مایه، بیخی زیاد مایه. یک روز انا میسیج را یک چند سال پیش بسیار خوب یک معنادار کرد. امی گپ را یک خوب مثال شی داده. مثلا موگه که بری یک آدم یک پیله چای میره، پیله چای میره، یکی موخوره، تو نی پیکایه. بس ای موگه از دیگه بوره می‌خوایه، دیگه که بوره بیرین، اگو شیرینی بیرین که ما شیرین کنم. کس بریزی نمیده، ای خلاصه موتر بوره امی چای را کم کم خورده موره، خورده موره، آخر شی می‌رسه مینه که بوره منی چای بوده، منی پیاله بوده، لیکن ای زحمت نکده که منی اور شور بیده. از دیگه هم می‌خواست بوره، در حالی که منی خودی پیاله بوده، لیکن حالی خو چای را خورده دیگه، حالی بوره تنها مانده. همو طرح او بوره شیرینی زندگی منی قلب انسان است. مو چی؟ مو دیگه بوره می‌خوای، از گاڑی می‌خوای، از خانه خوب می‌خوای، از کالای خوب می‌خوای، از نا می‌خوای، نمای، بس امی تا زندگی را بی شیرینی تیر مونی. بس آخر شی واقعی مینی او منی قلب خود مو بود، لیکن حال او قدرت رفته دیگه، او سنهری دور از گیر آدم رفته. پس یه که اگر آدم امی 7 آیت را بخوانه، فکر کنه و ای چیز را باور کنه، تا جوانی خو صحیح سمت استفاده کنه، خو ای هوشیاری است. اگر نه، مثل دیگه آدم دبل کنه طرف دنیا، دیگه مثل دیگه آدم از امو تر وقت خو ضایع مونه و آخر زندگی یک دفعه دیگه. امی آدم اگر بفهمه زندگی یک دفعه میلاو موشه، امی روز، امی گھنٹه که مو آلی منی نشسته، دیگه هیچ وقت ریپیت نموشه. صبح هم شاید امی گھنٹه بایه، لیکن صبح او از خود و لیله جای داره. امروز نه، ای گھنٹه د زندگی دیگه ریپیت نموشه. امزو آدم ای او تر استفاده کنه که حسرت شی د دل آدم نمنه که کاشکی امو یک گھنٹه دیروز را یا یک منٹ پیشتر را بهتر طریقه ما پیش می‌برد، استفاده می‌برد. خو ای پس می‌دونی یک عظیم بحث است و نسبتاً تفصیلی بحث است که حالی ما شما نمی‌تونم که فول د تفصیل شی کنم که بلاها و مصیبت‌ها چی رول داره برای انسان، منی زندگی انسان. و ای اهم بحث است. اگر که بلاها مقابله کدو را آدم یاد بگیره، آدم کامیاب است، چون از ای فرار نمی‌تونه. هیچ آدم در زندگی شما پیدا نمونید، منی دنیا پیدا نمونید، در تاریخ پیدا نمونید که منی زندگی ازو بلاها و مصیبت‌ها نبوده باشه. از انبیا گرفته که خود انبیا مثل رسول خدا مستجاب الدعوه بوده، یعنی او تر چیز بود که دعای ازو معجزه داشت، پیش ازو قدرت بوده و هر دعا هم کد امو ټیم قبول بود، لیکن شما یک زندگی ازو هم از بلاها و مصیبت‌ها پر بوده، تا نمرود و فرعون و شدادها، ای تر آدما و یزیدها که زندگی ازونا هم از بلاها و مصیبت‌ها پر بوده. مو فقط هم یک حصه فیلم را دیده قضاوت مونه که بیوقوفیه. آدم اگر 5 منٹ فیلم را توخ کنه، گفته نمی‌تونه که ای فیلم خوبه یا بد است، چون ممکن هم 5 منٹ بد شده باشه. هم 5 منٹ دیده که فرض هیرو منیش اکسیڈنٹ کرده، تو میگی چی بی‌معنا فیلم است. یا 5 منٹ خوب شی دیده، پوره شی تا ندیده آدم نمی‌تونه درباره ازو فیصله کنه که خوبه یا بده. مو امی تا دیگه مردما را 5 منٹ زندگی های شی مینگری و پوره بری چند گھنٹه پوره لایف ازو مو قضاوت مونیم، ای خوش آدم است، ای آرامش داره، سکون داره. تو حالانکه 5 منٹ ازو دیده، درون ازو چی تیر موشه او آدما کد یک دیگه خو نموگه، لیکن درون ازو چی توڑپھوڑ است و چی مصیبت است، او را آدم خبر نیه. که بعض اوقات مردمان ما پیش یک عالم دین موگه بریزی که راه حل بایه، مشوره بگیرن. ای حقیقت است. دیگه از ای نظر ای بحث اهمیت پیدا مونه. خب منی ما فی الحال د حد بحث از اشکال جواب شی مو، مو تر د ڈیٹیل شی فی الحال نمو. خب ای اشکال را ایر کده که اگر خدا دل است پس چرا منی زندگی مو بلاها و مصیبت‌ها مایه و مو ره ڈسٹرب موشه، هم قرار مو را د بیقراری تبدیل. مو دل میشم که ای تر قرار داشته باشم، لیکن چیه؟ گشنگی مایه، بیماری مایه، شاو روز موشنه، یخی و گرمی شه، هیچ وقت مو د حالت قرار نداری، همیشه بیقرار. یا یخی های تازه در ایڈجسٹ موشی کد یخی، گاه گرمی مایه. همیشه زندگی آدم نه سکون نداره. تازه مثلاً جوانی عروسی آدم موشه، یک منی ازو چند سال باز کم بیش ڈسٹربنس مایه، باز او تازه تیر موشه، اولاد آدم مایه، امی تر آدم زندگی آدم امی تر د بیقراری امی تر تیر شده موره. مو ای اگر خدا دیده چر مو ره نمیله مو قرار زندگی کنی؟ چر منی مو ڈسٹربنس است، بلاها و مصیبت‌ها است، مو ره ڈپریس مونه؟ ڈپریشن بسیار خطرناک بیماری است. ای تر مونه زندگی انسان را فول یخ مونه، آدم از خود خو بیزار موشه. ایم خوبه ڈپریشن را مو بخوانی. مو امروز بسیار لازم داره امی ڈپریشن را بشناسی، اقسام ازی بشناسی و چی رنگ که ڈپریشن آدم د ذریعه دعا، د ذریعه عقیده و د ذریعه خوراکا چطور مقابله کنه و دیگه طریقه. ای یک امروز مهمترین بحث است که باید مو خبر شویم. خو بلاها مصیبتا ره اشکال شی ازینجی استه که ایره ای آدم خیال کده که خدا نازل مونه. لهذا موگه پس اگر چونکه خدا بلاها مصیبتا ره نازل مونه، پس خدا عادل نیه. خو جواب ازی اینیه که توخ کن بلاها مصیبتا چند قسم داره. یک اوتر بلاها مصیبتا استه که از دست خود انسان استه، از دست خود استه. خود از مو بری خو مصیبت را آورده، از دست رفته، مثلاً لاپرواهی کده، اکسیڈنٹ کده، پای خو ره میده کده، یا از بری بام رفته تا پریده، یا او در چیز خورده ناجور شده. ای بلا مصیبتا چی خود مو کده. و ای منی شی خود مو قصورواری، مو حق ندری د خدا نسبت بدی، خدا ای کارا کده. ای خود مو کده. یا از قصد یا ناغلطی آدم کده، بهرحال از دست خود از مو بوده. دیگه ایر مو د خدا نسبت داده نمی‌تنی. باز منی ازی خدا از کرم خو موگه اگر تو از گیر تو ناغلطی شده، خبر نبوده، امو ره میگره بری آدم یک درجه ایمان جور مونه یا کفاره گناه آدم جور مونه. ای بازم خدا ای بازم فیض خو ره نشان میده. بازم خدا محبت خو نشان میده. موگه خو تو خبر نبودی، رفتی اکسیڈنٹ تو شد، دیگه شد، خدا بری آدم او ره یک درجه جور مونه، یک فایده جور مونه، لیکن منی شی قصوروار خدا نبوده، خود انسان بوده. خو دیگه بلاها مصیبتا استه که از دست مادر پدر مایه. مادر پدر انسان که مثلاً امو تر که است، مادر پدر آدم خیال نشتن، خوب خوراکا نخوردن یا خلاصه دیگه گناها انجام دادن، کارا کردن که از وجه وبال ازو ده بری اولادها، بری اولاد آدم ده فرض نالایق استه، ذهن شی، حافظه شی کمزور استه یا کم خوبصورت استه یا بو دیگه عیب داره اینا، لیکن از دست مادر پدر بوده. خو ایرم میگن که اینجی باز قصوروار خدا نیست، قصوروار باز اینجی مادر پدر است، انسان است. درست، مو قصوروار نی، خدا هم قصوروار نی، مادر پدر مو قصوروار. پس مو ره چکار نسبت بیدی د خدا؟ اینجی مو ظلم. ای بسیار د خیال شما. دیروز یک آدم مره میسج موکدن، تمام منی زندگی شی چی از عروسی بعد بسیار ڈسٹرب استه، ای مسائل زیاد. دیروز امیتر موگفت که اینتر ڈسٹربنس بسیار زیاد، بس خدا چل کد ما اینتر کده. از بعد از عروسی دیگه بعضیا منی خو سم نمایه. اینجا موترم یک چیزا نیه که یک کورس باشه، یک چیز باشه که اینا باید منی کم یاد بگیره که آدم که عروسی مونه حقوق همدیگر چی است، چی رنگا زندگی آدم میشه خوبصورت باشه. باید یاد بگیره، اینا را یاد داده شنه که مثل دی مو یک گل که میری، گل تر و تازه گلدانی خانه میری، اگر او روزانه آو ندی شی ره، او خراب موشه. امو تر اگر آدم عروسی مونه، اگر او را روابط خو ره روزانه آو نده، او مرجاو موشه. تو بعد از آدم بری امزو که خطا لیکای موگه، د تلفونا موبایلا خریده رایی موگه، دال می‌بینی 2 ماه شی کل بیزار جنگ مونه. چرا؟ چون ای کس یاد نداده و ای خود شی نرفته یاد گرفته که روابط را هم آدم باید امی تر آو بیده. اگر امو تر گل تا 2-3 روز را امو تر و تازه مونه، خوشبو میده که آدم کیف کنه. د خانه آدم گل بشه، ای خوب آدم را آرامش میده، سکون میده. سبز کلر امو تر بری آرامش و سکون خوب چیزه د خانه بشه. لیکن امو چیز که خوشبو میده، آرامش میده، امو 3-4 روز، یک هفته آو ندیده، بلگای ازو در موخوره، الٹا یک مدت بعد اون الٹا خانه را بدصورت مونه، بدبوی مونه. تو او ره آو میدی، لیکن روابط خود خو ره آو نمیدی. آدم کد زن خو روابط داره، کد اولاد خو یک رابطه داره، یا کد دوست خو، ما منی ازدواجی زندگی مو، او رابطه را باید یاد بگیره که او را آو دادو می‌خوایه روزانه. چون که آو نمیده، او چیکار موشه؟ منی 1 ماه، 2-3 ماه، بس منی شی یکسانیت مایه، امو کیف شی و اٹریکشن شی ختم موشه. بس او بعد جنگ و اختلافات شروع موشه. بس ای چیکار موکد؟ او خدا چری تر کد. ما گفتم تو خدا تو را عقل داده بوده، و مادر پدر تم خدا عقل داده بوده. شمو کد امزو آدم که رفته بودین خواستگاری، باید هر چی شی توخ موکدین، خالی امو یک خوبصورتی شی ره، خالی یا پیسه شی توخ نموکدی، تمام انسانیت ازو ره توخ موکدی. تو نکدی کارا ره. آلی بس چیکار نی، درو غلطی خود خو در کاته خدا میندازی، گناه خو دو برابر مونی. ای ره زیاد مردم مونه. ای امزو خاطر ما برای شمو تاکید مونم که بسیار اهم است ای سوالات، باید د اطمینان برسیم، برای کلاس دیپند نکنیم، برای گواه ما، چون ای شمو ره د اطمینان نمیرسنه. اطمینان از فکر کدوی خود خو شمو او اطمینان ره پیدا مونی و او ایمان ره پیدا مونی. لازم است نه که چیکار نی، اینتر مسائل خو مایه دیگه، زندگی خو بی بلا و بی مصیبت نیه، تفاوت ها هم است منی شی. بس چیکار نی، هر جای که دیڈلاک پیدا شده، تلخی آمد، در کاته خدا میندازی و ای خدا نجات بده، ای کار، ای اعمال انسان ره نابود مونه. آدم که د خدا نسبت بده و ظلم ره، ای اعمال ره موگه حبط عمل، منی قرآن موگه حبط عمل، بسیار خطرناک. این گویا که هیچ کار نکنی، تمام اعمال تو ضایع میشه. چون اعمال کی ارزش داره؟ وقتی که ایمان بالله باشه دیگه. اگر نماز بخوانی، بری خدا ایمان نباشه، او نماز چی فرق کنه؟ هیچ فایده نداره. نماز خو است ای امو نیت بری شی، اگر نیت نباشه، اونی نماز آدم باطل است دیگه. هر عمل، روح عمل امو ایمان است. وقتی که او د خدا نسبت میده، یعنی ظلم ها ره د خدا نسبت میده، ایمان خو ختم مونه، امزو قرآن موگه اعمال ازو نابود موشه، بالکل از بین موره. و چقدر دردناک آدم بوره د قیامت بیره، بعد از مرگ بینه که منی شی هیچ نماز لیکنی، هیچ روزه لیکنی. چرا؟ چون ای امزو خاطر، ای گفتم اینا چه تقوای فکری مایه. اگر تقوای فکری نباشه، و شیطان هم امزی کمزوری ها بهترین استفاده مونه. شیطان هم هوشیار است. او میره موگه بیلی خوب نماز بخوانه، بیل دیگه کارا خوب کنه، زیاد دیسترب هم، بیل گینټه گینټه بخوانه. چند گینټه بخوانه، از بعد چونه بوره یک بد اخلاقی کنه، تمام چیز ضایع کنه. بوره اینتا مصیبت بری شما است، فوراً شیطان میگه که تو خدا کده، تو خبر نبودی، چیکار نبودی، میگیره تمام ره ضایع کنه. ای جایی که بسیار حساس جایه. و گفتم ای هر آدم بری شی مایه دیگه، هیچ آدم پیدا نمیه که بی بلا و بی مصیبت باشه، تفاوت منی زندگیش نباشه. این چیز بسیار انسان باید حساس باشه. پس ای از دستی مادر پدر هم ده. یعنی بزی آدم ره که ما گفتم که تو خو از غلطی خود تو شده، هر کار شده، گفت که نه، رشته خو د آسمان لیکه موشه. ما گفتم د آسمان لیکه نموشه، د دستی خود آدم است. ای گپ غلطه که رشته د آسمان جور موشه. نه، از دستی خود انسان، مو خود مو موری چوز مونی، خود مو چوایس انتخاب مونی، مو او د خدا نسبت مونی. اگر د آسمان لیکه شده بود، بس چرا دین از مو موگفت که باید بوتر مثلاً زن یا شوهر ره انتخاب کنیم که مثلاً منی شی تقوا باشه، چیز باشه، چیز باشه، چیز باشه؟ اگر او از اول لیکه شده، بس لیکه دیگه، بس ما چر بری مو ای شرط و شرایط ره بیان کنم؟ ای شرط و شرایط بیان کدو معنی شی که انتخاب کنی درو از اختیار خو، از اراده خو، و اینی ویلیوز ره، اینی معیارات ره هم منی شی مد نظر بید. پس از مو نه، یا بس قرار دل خو جمع کد، گفت چون د آسمان لیکه موشه، بس قصوروار ازی که زندگی ما زار است، تلخه، خدا است. پس یک بلا و مصیبتا شده دستی مادر پدر، هیچ قصوروار خدا نیست، درست مو هم نیستی، پس ای ره مو د خدا نسبت داده نمیتنی. ای ره د امزی جواب عرض کدم که از خاطر امزی اگر اگو مسائل منی زندگی مو مایه، باز خدا اجر شی میده. خدا باز بریز او ره بریز مو درجه ایمانی جور مونه یا کفاره گناه بریز مو قرار میده. یک درجه ایمان جور موشه یا او گناه از مو کفاره گناه جور موشه. این گناه ره از بین موبره. در حالی که خدا منی شی هیچ قصوروار نیه. بازم خدا از فیض خو، چون ای بنده خو عشق و محبت داره و میگه که خو منی ازی بنده مو هم قصوروار نیه، مادر پدر شی قصوروار بوده، بری امو چیز ره بری ازو خدا درجه ایمان یا کفاره گناه شی قرار میده. باز اینجی خدا است که درو احسان مونه، درو مو باز خدا ره نعوذ بالله بلیم مونی، خدا ره ظالم مونی. سیم چیز، سیم بلاها و مصیبتا که مکافات عمل است. یعنی چی؟ آثار گناه است، آثار گناه خود انسان است یا آثار یک شی موگه وضعی، یک شی موگه تکوینی. گناه از خود خو آثار داره. مو توغ نمونی، امی خوفناک چیز هم که مثل چی؟ مثل فزیکل چیزا، مادیات دیدیم، اگر زار بخوری، مور چیکار مونه؟ ناجور مونه. مور ناجور مونه، ممکنه که مو بالکل مریض شونی و درد بکشی. امزو خاطر مو هیچ وقت زار نمخوری، هیچ وقت جراثیم زده اشیا نمخوری، چیزی گنده ر نمخوری، یا چیزی مزه ام داشته باشه نمخوری، چون موگی ناجور مونه، تکلیفی میه. بالکل اینمی رنگ گناه هم امی تکلیفا ره برای آدم میره. مو معاشره از مو منی شی بسیاری غلط تصورات پیدا شده، مو امی حقیقی چهره گناه د ذهن مو خراب شده. مو خیال مونی گناه صرف د قبر و د عالم برزخ و د قیامت آثار شی مو مینگری، د ای دنیا خیر خیره. امزو مو بیل گناه کنی، بس آخر زندگی توبه استغفار کده، بس مو گناه های مو را بخشش کراو. ایتر نیه. گناه هم مثل زار، مثل جراثیم تی برای انسان د دنیا درد و تکلیف و رنج را میره، د دنیا میره برای. امزو خاطر خو دین هم ده، شریعت هم ده، چونکه توخ ساینس می‌تنه تو مادی چیزا را بگه، این چیزا توخ نخور، برای نقصان دیه ده. علم نیوتریشن است، علم بیولوژی است، میڈیکل ساینس، اینا چیکار نه تو موگن، اینی چیزای مادی، اینی کیمیکلا برای تو نقصان دیه، توخ اینا را استفاده نکن. این ساینس موگه فزیکل چیزا را، مٹیریل چیزا را، لیکن نان مٹیریل چیزا را ساینس گفته نمی‌تنه. عقل آدم رسیده نمی‌تنه که واقعی ما شراب بخورم چی نقصانات داره، غیر از نقصانات جسمانی برای روح از ما چی نقصانات داره. این ساینس گفته نمی‌تنه، عقل مو گفته نمی‌تنه. خدا احسان کده برای مو شریعت را، دین را رایی کده که از او نقصانات مو را آگاه کنه. لیکن مو نمی‌خوانی، دین خو ره هیچ نمی‌خوانی. مو خود مو دین را خود مو جور مونی، دیزاینر دین مو امروز منی معاشره خو خود مو استی. د نام دین مو موگی گناه د او دنیا تعلق داره، این خود مو جور کده. نه که قرآن خو موگه امی دنیا است. قرآن دیدین موگه، قرآن موگه که امو روز لیکم کده، ظهر الفساد فی البر والبحر بما کسبت ایدیکم. د خشکی و تری هر چی که فساد آمده از دست خود شمو. خدا نظام شی پرفیکٹ، منی امزو اولنه اشکال هم که بوده، جواب شی ما امی نکته را د ڈیٹیل شمو گفته بودم. پر نظام خدا پرفیکٹ، منی نظام خدا انسان مایه از اختیار خو نظام را ڈسٹرب کنه، بزور مایه د کاته خدا میندازه. ای غلطی خود آدم است. ای گناه است که کشی آثار تکوین داره، آثار وضعی داره، که چی موشه از خاطر ازی بس د صورت بلا بری از مو مایه. اگو جای بے عزتی مو موشه، اگو جای غیبت مو موشه، بری مو تهمت میلگه، آبروی مو موره، امثال ازی جسمانی نقصانات مایه، مالی نقصانات مایه بری آدم. اینا چی از خاطر مکافات عمل است که د امزی دنیا مایه. امزو بسیاری از اینا را منی امامای مو بیان هم کده. مثل منی کتاب است د نام ثواب الاعمال و عقاب الاعمال. اگر مید می‌خواین ڈیٹیل شی کم بیش توخ کنین، منی ازی کتاب د اردو هم ترجمه شده، خبر نیم د اردو بودین نه بودین، د نام ثواب الاعمال و عقاب الاعمال. منی شی آورده که کدام گناه کدام آثار را داره. دیگه بیان شده، اوورآل عقیده از مو از باره گناه است. دیگه اینجا است توخ که مو خدا را باز اینجا مو بلیم نمی‌تنی که خدا ای بلاها را آورده، چون این گناه از دست گناه خود از مو. خدا د اینجا یگو بلا و مصیبت را نازل نکده، ای را خود مو بری خو نازل کده از خاطر گناه های، آثار گناه است. آ درست، ای کلکولیشن بری از مو ممکن نیه که مو کلکولیت کنی که کدام روز مو کدام گناه کده که این روز ای بلا از خاطر ازو آمده. آن مو نموفهمی، یعنی بلا که فی الحال بری مو پریشانی آمده، ای کدام گناه ما بوده. آن مو از دست مو ای کلکولیشن خارجه، لیکن عقیده مو، عقل مو ای گپ را موگه که ایتر چیز است. هر عمل از خود خو یک رد عمل داره دیگه. خو ساینس هم موگه دیگه، هر اکشن از خود خو یک ری اکشن داره دیگه. وقتی منی مادیات، منی بیجان چیزا هر یک شخص ری‌اکشن داره، منی روحانی چیزا که زنده چیزا است، اونجی شخص ری‌اکشن نداره. اونجی محل اکشن است و تو ری‌اکشن داره. دیگه ای ره مو د خدا نسبت داده نمی‌تنی. و چهارم قسمی ازی بلاها است که از دستی دیگران پرهیز نمایه. مثل چی؟ مو رایی یک آدم صحیح درایو نمونه، مور میزده کد گاڑی، مور زخمی مونه، پای مور میده مونه یا جان مور میره. ای از دست از مو نبوده. مو خسروات مو بالکل صحیح رایی. مثل ام دو لطیفه که یک آدم که اکسیڈنٹ شی موشه، موگه پیش ڈاکٹر موره. پیش ڈاکٹر موره، ڈاکٹر که مینه نه پای ازی میده، دست شی میده، بس میگه که اکسیڈنٹ ده گو زن کد گاڑی خو زده بوده. بس ڈاکٹر موگه عقل نداشت، وقتی دید درایور زد استه، خو مو از بری فوتپات راه مورفتی، از بری روڈ راه نمورفتی، بری فوتپات مورفت، وقتی دید گو زن درایو مونه. بس ای آدم چی مریض موگه ما کئی راه رایی، ما خو منی پارک خاو. دیگه بیدی که زن حمله کرده، در پارک زده. دیگه ای چیه؟ این طرح باز مو قصو مو صحیح درایو خو رایی، لیکن یک آدم دیگه مایه، از خاطر عملکرد دیگران ای چیز پیش مایه. بری از مو یک مصیبت مایه، ناجوری مایه، بدبختی مایه. اگوی دیگه مایه پیسه مور دوزی مونه، مو سالا پیسه جمع کدی، در خانه ایشته دوز مایه، تمام سرمایه چند ساله زحمت از مو ره موبره. و این چیز نه خدا قصورواره، نه ٹھیک ہے تو قصوروار نیستی. دوز آمده گرفته، یک دیگه ظالم حکمران آمده، تا امروز ظالم نظام آمده مردمان را فقر داده، مثل امی نظام سرمایه‌داری. ای چیه؟ فقیر را فقیرتر جور مونه، صرف امیر را امیرتر مونه. ای تر سیستم است که نچوڑ محنت انسانا د جیب 2% آدما موره. نظام سرمایه‌داری خونی نظام است. تمام عرقای شمو را نچوڑ شی د جیب 2% آدما میندازه و شمو را میشن که غریب جور کده موره. یعنی معاشره خو ره مو مینگرنی، بسیاری آدما ما مینگرنی تا 15-20 سال پیش را خوب د خوب امزو طبقه حساب موشد، خوشحال آدما بودن، لیکن حالا اونا فقیر جور شدن. مثلاً یک زمانه ما بسیاری ره می‌شناسم، در یک زمانه می‌تنستن سال پنج شش جوړې کالا بری خو جور کنن، حالا اونا د عید د عید موگه مو د مشکلی بری خو کالا جور کنن. ای چی یک سیستم. پس ای ره مو د خدا نسبت داده نمی‌تنی. اینا ره ما د اولنه سوال جواب شی شمو ره تفصیل گفته بودم. پس ای که منی ازینا اگوی دیگر است که در او چیز امده. اینجی منی ازینا بازم خدا تو که از رحمت و لطف و کرم خو یا بری از مو درجه ایمان جور مونه یا کفاره گناهای مو جور مونه که او باعث موشه که بس د عالم آخرت او گناه مو دیگه از بین موره، مغفرت شی موشه. باز اینجی خدا هر چی است از طرف از او فیض و رحمت و محبت است. لیکن منی هیچ کدام ازینا خدا امزو خاطر منی قرآن موگه که ما منی سیستم از ما هیچ کوتاهی نیه. منی سوره ملک د 29 سپاره خدا موگه تو که موگه بور منی کائنات را خوب د غور و فکر توخ کو، که صحیح عقل خو بور توخ کو، جایزه شی بگر، منی شی اگو نقص و عیب تو تلاش کنی. ثم ارجع البصر کرتین. موگه بار بار توخ کو ایره، د تکرار توخ کو شی ره. ای کائنات را، سیستم نظام از ما را. منیش تو هیچ عیب، ینقلب الیک البصر خاسئا و هو حسیر. چی مزدو آخر تو بیچاره موشی و لیکن هیچ نه عیب پیدا نمی‌تنی منیش. پس امزو موگه که هر چیز از دست خود شمو است، مکافات عملی از خود شمو است. لیکن در عین حال اگر در حالت ایمان باشی، خدا موگه یا درجه ایمان بری تو ما جور مونم یا کفاره گناهای تو در آخرت موشه. گناه یک بدبختی رم داره که بخشش ازو اگر شونه هم آثار اخروی شی خدا از بین و آثار دنیوی شی بازم مینگنی. کم واقعاً تلخ چیزای گناه است. واقعاً ما خود ما بسیار ناراحت موشم امی چیز را که گاهی گاهی سوچ مونم که گناه هر چی توبه و استغفار کنی، آثار اخروی شی ختم موشه، آثار دنیوی شی ختم نموشه. باید د دنیا تلخی گناه را باید بینگره. از ای خاطر واقعاً د آدم باید بری خود خو رحم کنه، گناه نکنه. چون کدام کو عادل است. تو د اینجی زندگی خو دیگر طرف کنی، یا می‌خوای که استغفار برای خو پر کنی، شد نداره. هر چی او آدم ببخش، اگر آبروی شی برده، پیسه شی خورده، یا گو دیگر نقصان رسنده، جسمانی یا مالی یا آبروی شی نقصان رسنده، هر چی تو صد بخشش بخوای، د پای شی بپری، او موگه بالکل ما زیر خو بخشیدم، هزارها دفعه هم استغفار کنی، ازی آثار اخروی گناه ختم موشه. آثار دنیاوی شی باید که بینگری. خدا عادل است. اگر مادر پدر خو ناراحت کدی، تو باید دستی اولادای خو یا دستی دیگر من اوتر ناراحت موشی تا او تلخی را بینگری، چون عادل است. امزو خاطر گوی دیگر بری از مو ظلم مونه، ما خو دل ما جمع است و ما بری خدای عادل عقیده دارم. ما درست او آدم را ما خبرم نی کی غیبت مر کده، کی بری تهمت زده، ما خبرم ندارم، لیکن خدای ما خبر داره، خدای ما زور شی رم داره اور ازو میگرم. تو ما وقتی بری خدای عادل عقیده دارم، منی زندگی ما چی قسم آرامش میه که ضایع نموره. ایتنی که آبروی مر پیش گو برده د ذریعه تهمت یا غیبت، یا مال مر خورده ما خبر نبودم، یا گو دیگر نقصان جسمانی از ما رسنده، ممکنه ما اور بشناسم، زور شی ندارم. خدا خو زور شی داره و خدا او را ریکاور مونه، او تلخی را د امزی دنیا بری شی میده، چون باید عدالت کاملا اجرا شود. او دنیا هم مینگرنه و د ای دنیا هم مینگرنه تلخی شی، او تر بی آبرو اینجی هم موشه. از او خاطر اگر آدم امی عدالت را درست بفهمه، دیگر لازم نیه بزی د مقابله تهمت هم تهمت بزنه بری، د مقابله غیبت هم غیبت کنه، د مقابله دروغ هم دروغ، لازمش نیه. ای خو یک آدمی کمونیست ملحد ای کارا ر کنه خو کنه. یک آدمی مؤمن که بری عدل الهی، بری خدای عادل، بری خدای عالم، بری خدای قادر عقیده داره، او موگه خو این چی که ای آدم بری تهمت زد، باشه، ما تهمت نمی، چون ما خانه خود خو دوباره خراب. تهمت زده، خدا از او بر مونه، خدا بری شی رحم کنه. لیکن اینی چیز د ذهن موشه، آثار دنیوی گناه از بین نموره، بسیار سخت است. آثار اخروی شی ممکن از بین بوره. پس اینی نسبت د سیمنه اشکال بوده که د بلاها و مصیبت است. چهارمنه اشکال د باره چیه؟ باره ازی که خو ای بلاها و مصیبت‌ها یا از دستی خود مو بود، یا از دستی مادر پدر بود، یا مکافات عمل بود، یا از دستی دیگه بود. خو موگه بعضی چیزا است، بلاها و مصیبت‌ها، که او از دستی هیچ کدام از اینا نیه، او از دستی خدا است. زلزله که مایه، زلزله که انسانا نمایه، طوفان که مایه، بیماریا که مایه، جراثیما ر خو مو خلق نکده. جراثیما، ای بکتریا، وایرسز، اینا خو مو خلق خو نکده، اونا ر خدا خلق کده. یا حشراتی که انسان را اذیت کنه، مثل مار، گشدوم یا دیگه حشرات است، مثل امی چیزی مچری ملیریا است که د پاکستان، اینا خو مو خلق نکده، ایجاد نکده، اینا ر خدا کده. پس اوتر بلاها و مصیبت است که منی ازی چهار کیټګری نمایه، او از دست خدا است. پس او چرا است؟ خو اینجی مو قانع شدی، ازی چهار دانه مو قانع شدی که آن صحیح، اینجی خدا قصوروار نیه، قصوروار شی یا مو استه یا دیگه است. که باز اینجی خدا اینا مانونی که خدا از فیض خو، از رحمت خو، از محبت خو ای بلاها را درجه ایمان جور مونه یا کفاره گناه جور مونه، در صورتی که مو بری ازو ایمان داشته باشی. این مونه ای قبول. لیکن پنجمنه قسمی بلاها و مصیبت است که او د دست خدا است، او خلق خدا است، خدا اونا را خلق کده. مثال بگم جراثیم است، جانور است که مو ر اذیت مونه، زار از نای کتا جان مو میگیره. دی باز مارا اگر ډنګ بزنه آدم را، یا گشتوما است، اگر ډنګ بزنه مو ر موکشه کتا. یا میته زلزله یا طوفان است، دیگه چیز است، اینا خدا خلق کده اینا را. پس اینجی چی است؟ اینجی ای چطور کد عدل خدا سازگار است؟ ایرا اگر زندگی بوده، بیس ازی را ثبات مونه که اینا واقعی آیا ای چیزا کد عدل الهی ناسازگار است؟ که بعضی ملحدین مثل هیوم موگفته که ای چیزا که یعنی زلزله و طوفان و بارش و از ای چیزا و امی حشرات و بیماریا و بکتریا و دیگر جراثیما، اینا کد عدل خدا سازگار نیست و کد نظم سازگار نیه. خدا ناظم است، سیستم اشته کده، ازو سیستم سازگار نیه و اصلا د ازی خاطر اوتر خدا هم وجود نداره. ایره بس که زندگی بده، بیس از تو بامی آخر نه بیس عدالت مشنه، از او بعد بس موری بیس نبوت که امو سوالای دیروز عرض کدم، بس جواب از اونا ره تونه که چی است. ای باز ما عرض کدم که ما صرف د حد جواب عرض کدم. ای بلا مصیبتا از ای کده زیاد د دیتیل است که خوانده شونه. بعضی کتابای خوب خوب هم است د ای باره، مختلف کتاب است، منی تفسیر است، بخوانیم تاکه زندگی، معنای زندگی را مو پیدا کنیم. ای فی الحال هم بنیاد از اینا بوده. اگر یگو وقتی دیگه زندگی بود و ای د کلاسا منعقد شد، بس او ره هم د دیتیل بحث مو میشه. ای پنجمنه چیزا مونده که او در حقیقت چهارمنه اعتراض هم جور موشه. ای صبح بحث شی کده، بس انشاءالله د بحث نبوت مو. یک صلوات. تالی اگر یگو سوال داریم، پرسان می‌تونیم. و شمو چیزا امی است که توقع از ما امیه که اینا ره خوب د تنقیدی نگاه توخ کنیم، یعنی د او نگاه توخ کنیم که گویا که ما شمو ره درو باطی میدم. ما یعنی انتهای شی درو که د او نگاه شک توخ کنیم، تاکه خوب صحیح هر چیز را بالکل انالایز کده، غور کده، شی را تا خوب د دماغ آدم بیشنه. بری گپای از ما اوتر کورکی اعتماد نکنی. آن از فکر خو، از تجزیه و تحلیل، انالایز کدو خو اعتماد کنی، لیکن ایتر کورکی اعتماد نکنی که چونکه ما موگم بس حتما صحیح گپ است. نه، باید خودون شمو ایرا تحقیق کنی، انالایز کنی. اگر سوال نیه، بس انشاءالله کم پیش بیاین، باز مایک نیه. آفرین، خوب سوال که اگر رشته د آسمان جور نموشه، بس قسمت چیه؟ یا قسمت موگی، تقدیر موگی، ٹھیک ہے نا، یا موگی نصیب. ای مختلف لفظای دی موگی، د نصیب مو بود یا د تقدیر مو بود یا د قسمت مو بود، اینا بس چیه؟ خو ای توخ کن، منی قسمت آدم بسیار کم چیزایه که د قسمت آدم است که او د ازونا مو اختیار مو نیه. مثل د قسمت مو چیه که از اختیار مو بور است؟ شاید 5% یا 10% امور زندگی از مو د دست از مو نیه که اونا ره مو اختیار نکده، انتخاب نکده. مثل یعنی که د کجا پیدا موشی، د کدام سن پیدا موشی، د 19وی صدی پیدا موشی، 20وی صدی یا د 21وی صدی یا د آینده یا قدیم، کی پیدا موشی، د کنترل از مو، د دست مو نبوده. د خانه از کی پیدا موشی، د کدام ملک پیدا موشی، چی رنگ جسم داره، چی رنگ شکل داره، مادر پدر تو کی باشه، زبان تو چی باشه، اینا هیچ کدام شی د اختیار مو نبوده. اینا چیه؟ د او حصه قسمت مویه که د شی مو اختیار مو عمل دخل نداشته. لیکن علاوه ازی که 90، 95% چیز امور زندگی از مو استه، اونا ره مو از اراده و اختیار خود خو تشکیل میدیم. اونا ره همی که یا د ذریعه افکار خو، کارهای خو، یا د ذریعه گناها مو امور خود مو جزای میدیم. پس اونا د قسمت او از دست خود از مو استه. او قسمت مویه. قسمت یعنی حصه دیگه، نه؟ قسمت یعنی یک چیزا که تقسیم مونی. مثلاً یعنی فرض کو ما دو سه ټوکړه مونو، باز هر ټوکړه شی چی موگه؟ قسمت موگه. یک قسمت شی، دویمه قسمت شی، سیمه قسمت شی. او قسمت را خود مو جور کنه. صحیح، ما نالی گناه کدم نه، حتماً دیگه سال یا دیگه سال یا 10 سال بعد اثر ازی گناه را مینگرم. آلی 10 سال بعد که اثر گناه مینگرم، او قسمت مو شده، یعنی اگو حصه بدی و تلخی د حصه از ما ده قسمت ما شده نه. لیکن او کی که جور کده بود؟ خود ما که 10 سال پیش هم گناه را کده بود. حال مو ایر نموفهمی، ایشی از کلکولیشن شی از دست مو بوره که ما نالی اگو دروغ موگم، یا کو دیگه گناه کنم، حق اور مخورم، ای کی ما اثر شی میگردم؟ صبا میگردم، دیگر صبا میگردم یا 10 سال بعد میگردم، ایره مو خبر نموشی، لیکن یکی اور میگردم. امی سی‌دی هم که بعضی هم می‌خواستن، جور شده، منی دو دانه DVD است. سایز شی چون که زیاد بود، شاید تقریباً 15 درس منی شی است. امونایی که اگر خواهشمند باشن، پورا مو خالی خرچ شی که اینا خریده موگه. دو دانه DVD است، 8 GB چیزی شی. 1.7، 8 GB. 8 GB است که دو دانه شی 150 موشه. اینا خواری خود خو ره یا که رایت کدن، اونا ره پیسه شی نه. دو دانه DVD شی 150 روپیه، بلانک DVD ملاو موشه. دیگه ده 150 روپیه هر کس که می‌خوایه گرفته می‌تنه. یعنی صحیح، آدم که خبر موشه فلان آدم بری آدم تهمت زده، دیگه دل آدم درد مونه و آدم مجبور موشه دفاع خور کنه و حقیقت را مردم را بگه. آیا ای گناه است؟ خو ای گناه نیست، ای خو دفاع آدم مونه، ای خو صحیح، حقیقت را موگه. یعنی که دفاع مونه که او که تهمت زده، آدم موگه که ای آدم مثلاً دروغ گفته، ما ای کار را انجام ندادم. ای از آدم از عزت خو، از آبروی خو دفاع مونه، ای صحیح، فرق نداره. لیکن ای او که در جواب مثلاً تهمت هم بری دیگه تهمت بزنی یا غیبت از دار کنی، اونی شی گناه است. در ای هیچ گناه نیست، فرق نداره. بلکه شاید لازم هم است، بسیاری جگه آدم باید دفاع خور کنه. خب دیگه انشاءالله اگر انسان‌شناسی چقدر مهمه که آدم باید انسان‌شناس باشد مربوط به عقاید، یعنی انسان‌شناسی هم انفرادی و هم اجتماعی چقدر مهمه که آدم باید انسان‌شناس باشد در نگاه اسلام که عقاید خوب بهتر بفهمه. یک سوال. و دیگر مربوط ازی، اگر انسان‌شناسی واقعی اگر مهم است، اهمیت داره، بغیر ازی آدم عقاید خوب بهتر نمی‌تونه بفهمه، چرا انسان‌شناسی مابین اصول دین از اون نیست؟ خود صفحه خالی در شبیه که مطلب شش حصه داشته باشه، بجای که پنج حصه داره، شش حصه داشته باشه. بسیار خوب. سوال از ما از باره انسان‌شناسی که انسان‌شناسی چی اهمیت داره و اگر اهمیت داره چرا از منی اصول دین قرار نگرفته؟ خو انسان‌شناسی معلومه که بسیار بنیادی اهمیت داره که انسان‌شناسی مختلف زاویه‌ها داره. اولین ترین زاویه شی اینی که مو آیا انسان را موگی، یعنی جسم را انسان موگی یا نه او چیز دیگر انسان موگی؟ اولنه سوال امیه نه که آیا امی جسم انسان است یا او چیز دیگر انسان است؟ که گفتم ای سالها بوده و امروز اگر د امروزنه چیز توخ کنی، د نام فلسفه ذهن است که philosophy of mind موگه. او امی طور نموگه انسان آیا امی انسان است یا نه او چیز دیگه یا او انسان. ای مثل یک مارکر است که برای تو یک انسٹرومنٹ است، یک اوزار است. ای اولنه سوال. فرق یک دیندار و یک ملحد اینمی چیز است. ملحد موگه، او ماده‌پرست، او موگه اینمی دست و پای، اینمی چیم و گوش، اینمی مجموعه اجزا، اینمی انسان است، ختم دیگه. اینمی که مرد، امی موره منی زمین خاک موشه، ختم. نه حساب کتاب، نه قبر و قیامت، نه منکر نکیر، نه برزخ، نه جنت و جهنم، هیچ چیز نیه. انسان‌شناسی از او توخ کنین، اگر او انسان‌شناسی را قبول کنین، یا چیز اینمی میٹر است، امی ماده است، بس ای تمام تصورات آخرت و تصورات خوبی بدی و جنت جهنم تمام چیز ختم موشه. بس آدم گناه معنا نداره. بس امزو نام مو لیبرل است، یعنی آزاد. گناه حرام حلال نیه، یعنی لیبرالیزم حلال حرام تصور شی نیه. هر چی که دل تو خواست امو حلال است، هر چی دل تو نخواست امو حرام. اگر صبح دل تو امو چیز که امروز نمی‌خواست، صبح خواست، صبح امو جایز است. تا او زمان موگه تو آزادی که آزادی دیگه مخل نشی، تو آزاد است. امزو موگه د خانه شرشور نکو، گانه نزن، چون دیگه ڈسٹرب موشه. نه ازی که چون که او گناه است. د خانه خو د الکه آواز گانه گوش نی، هر بدی را انجام میدی، انجام میدی. پس تو نی انسان‌شناسی اینی تر وبال را برای انسانیت میره که گناه را برای آدم عام مونه، آسان. تصور آخرت، معاد، قیامت، جنت، جهنم را ختم. لیکن دیگه انسان‌شناسی که دیندارا موگه، و امروز کم و بیش تر فلسفه ذهن هم تسلیم مونه، او موگه ای جسم انسان نیه، انسان یک روح استه. او انسان، وقتی او روح انسان استه و او میتافیزیکل استه، نان متیریل استه، او فنا نداره. مثل جسم ازی نی که منی خاک بوره، خاک شونه. او فنا نداره، چون د این دنیا تعلق شی نداره. او د یک نان متیریل میتافیزیکل دنیا تعلق داره. پس لہذا او تصور جنت جهنم ای چیزا جور موشه. پس میگن انسان شناسی بسیار بنیادی رول داره که انسان را از کدام نگاه تو مونی، او نگاه های خود خو آثار داره، آفٹر افیکٹ داره. بسیاری از مو هم امی رنگ است. مو نام مو مسلمان، لیکن نگاه از مو از باره انسان شناسی چیه؟ مو خود خو امی جسم رخن. امزو که کوشش نی بری ازی جسم بهترین کالا را بیری، بهترین خوراکا را پخته کنی، جای خاو کدو ازی آرامده باشه، جای رهایش ازی خوبصورت باشه، خوبصورت خانه باشه، وسیله نقل و انتقال ازی بهترین گاڑی یا موترسایکل باشه. دیدین، نگاه از مو امو نگاه، لیکن روح چی باشه، خود از او انسان او ره د فکر شی نی. بالکل اکثر آدما تو، اکثریت معاشره از مو عمل از اونا کد یک ملحد هیچ فرق نمونه. امو د یک ملحد منکر روح است، ای فقط از روح را قبول مونه، لیکن یک ذره بریش توجه نمیده، امزو هر گناه را انجام میده. پس ای بنیادی اهمیت داره. لیکن آیا خو دویمه سوال که چرا بس ای از منی اصول دین نیه؟ خو ای انسان شناسی د نام انسان شناسی اصول دین نیه، لیکن از دیگه نگاه منی اصول دین دی. وقتی مو توحید را میخوانی، منی توحید مو خواندی دیگه که کائنات چیه؟ تجلی خداست. انسان چیه؟ تجلی خداست. یعنی تمامی صفات خدا را انسان میتنه نمایش بیده، نمایان کنه، آشکار کنه. پس تو خداشناسی خود شی انسان شناسی هم است، بهترین انسان شناسی. بس منی ادب می تو بعضی انسان شناسی که منی ازی موگه بری از تو چر بلا و مصیبت آمه، تو درو انسان درو میشناسه. مرگ و نیستی چی است، تفاوت ها چر است، اینا باز خو انسان شناسی تعلق داره. باز منی بیس نبوت ما یو موگه، او منیش موگه یک شریعت هم ده، بری انسان هم ده. امام است بری انسان است، قیامت است، معاد است بری انسان است. تو تمام از اینا از توحید گرفته تا آخر شی، امو تر که خداشناسی است، نبی شناسی است، امام شناسی است، قیامت شناسی است، کد شی خاطی خاطی اونمو قدر انسان شناسی هم است. صرف یکی لفظ شی استعمال نشده. مو د لفظ تعلق نداری، بری مو لفظ مهم نیه، گپ مهم است و حقیقت مهم است. امینجی کافی است. بس انشاءالله اگر